نعوذ بالله استغفرالله ربي توبه نعوذ بالله هر هي ته مائي اسان کي تنگ ڪري ڇڏيو آهي مائي ته اسان کي صفا جي جنجال ڪري ڇڏي هيڏو به اسان کي ڇيڙي ٿي وڃو به اسان کي ڇيڙي ٿي اسان نمازي ماڻهو اسان وڃون ڪاڏي ويلا اسان ته وڏي ويلي ۾ پئجي ويا آهيون. توبه نعوذ بالله استغفرالله ربي توبه نعوذ. اهي ڇا ڪهڙو ظلم آهي اسان سان تون شادي ڪرين اهي ظلم آهي تون هن جي رستي سان اسان کي بهتر ڇا تنهنجو مسئلو آهي مسئلو اسان کي ٻڌاء نه تون اسان نمازي ماڻهو اسان کي تون پريشان ٿي ڪرين. بسم الله استغفر الله ربي يار هي ته اسان جي مائي جي جنجال ڪري ڇڏيو آهي هيڏيون ڦري به اسان جي رستي ۾ ٿي اچي هيڏيون به اسان نمازي ماڻهو اسان وڃون ڪاڏي اسان جي جنجال ڪري ڇڏيو آهي مائي توبه نعوذ بالله استغفر الله ربي توبه نعوذ. هيء شيء ۾ پريشان ڇو ڪري ڇڏيو اسان کي؟ اسان جي لاء ڪهڙو تون ويل ڪري ڇڏيو آ؟ صفا تون نه ٿي مڙين تون اسان کي ڇو بدنام ڪري ڇڏيو آ؟ مان نه ته مت جي بدن کي ڇو ٿو مار؟ اسان کي تون خوار ڪري ڇڏيو آ. اسان هڪ نمازي ماڻهو اسان هيڏو وڃي به اسان کي ڦوڙ هڻي ٿي هيڏو وڃي ڦوڙ آهي ڇا تنهنجي مرضي ڇا مرضي ڇا آهي؟ تو سان ڪهڙو مسئلو آهي اسان کي ٻڌائي چون ٿي اسان کي تو هروڀرو اسان کي ڇو پريشان ڪري ڇڏيو آهي؟ مان سڀاڻي تنهنجي مردن کي ٿو چوان مان. استغفر الله ربي توبه نعوذ بالله السلام عليڪم وعليڪم السلام مولوي صاحب ڇا حال آهي خير لڳو پيو خير ته آهي ابا خير ته آهي نه پريشان لڳو پيو ڇو؟ ابا نه ڪيئن نه پري. ڇو خير ته آهي؟ هر مون سان وڏو مسئلو ڪري ڇڏيو توهان مون کي رهڻ جهڙو ميان ڳوٺ به نه ڪيو آهي. اسان؟ ها. ڇو مولوي صاحب اسان مان ڪهڙو توکي ڪنڊو لڳو آهي تون شريف ماڻهو آهين توکي پاڻ کي خبر آهي اسان به شريف ماڻهو اسان جيڪي ننڍي ٻار مون کي مون ڪنڊو لڳو آهي. توهان منهنجي عزت صفا خاڪ ۾ ملائي ڇڏي. مولوي صاحب خير ته آهي نه؟ ابا توهان مان کي هتي ميان ڳوٺ ۾ رهڻ جهڙو نه ڪري ڇڏيو آهي. توهان ته ابا منهنجو صفا جي جنجال ڪري ڇڏيو آهي. توهان ته ميان جي ڳوٺ ۾ مان کي نڪ کڻڻ جهڙو نه ڪيو آهي. ڇو مولوي صاحب اسان مان توکي ڪهڙو ڪنڊو لڳو آهي بابا اسان ته توکي خبر آهي پاڻ تون به شريف ماڻهو آهين اسان تنهنجي پاڙي ۾ ويهون سال رهون ٿا تون خبر آهي نه توکي. ابا مان به ته توکي ويهن سالن ۾ ڪجهه نه چيو آهي نه. اڄ تڪليف آئي آهي ته مان چوان ٿو نه. مولوي صاحب ڪهڙي تڪليف؟ بابا توکي خبر آ ته اسان شريف ماڻهو آهيون سمجهي ۽ تون به شريف ماڻهو آهين بابا توکي اهڙو جيڪڏهن اسان مون ڪا نفرت ٿي وئي آ اهڙي ڪا ڳالهه آهي ته ٻڌاء تون ڇا آهي مسئلو ڇا آهي بابا جيڪڏهن توکي اسان جي ڪنهن به ٻار ٻچي مون تڪليف ملي آ ته اسان معذرت گهرون ٿا بابا اهڙي ڪا ڳالهه ناهي. پر تنهنجي ٻچن مان ئي ته مان کي تڪليف ملي آ نه. ٻچا ته بابا توکي مولوي صاحب خبر آ ته منهنجا ننڍڙا آهن ٽي ٽي سال جا آهن ڪو هڪڙو پنجن سالن جو آهي اهو توکي ڪهڙي تڪليف ڏني آهي انهن بابا. بابا تنهنجي ننڍن ٻچن جو ناهي تنهنجي وڏن ٻچن مان سان مسئلو ڪيو. وڏا ٻچا؟ وڏا ٻچا ته مولوي صاحب مان کي آهن ئي ڪونه، ڇو ڀلا اڇي ڏاڙهي ۾ مان کي گهرئون ڪڍرائيندين ڇا؟ شريف ماڻهو آهين يار تون ائين ايڏو اسان سان ظلم ته نه ڪر، ڪي ٻئي پاڙي واري جا هوندئي بابا. وڏا ٻچا مون کي ڪونهن، ننڍڙا ٻارڙا آهن، توکي چيم نه اڳوڻي به توکي چيم ته گهٽ ۾ گهٽ پنجن سالن جو ننڍڙو آهي منهنجو. ڪئي ته گهڻي آ پر هي ته گهٽي آ تو سان ڀلا ڇا ڳالهه ڪيان. توبه نعوذ بالله استغفر الله ربي توبه نعوذ بالله استغفر الله ربي. مولوي ته وڏي ڌمڪي ڏئي ويو ڀڻا هي ڪهڙي ڳالهه آهي هي ته مانکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي بس هتي منهنجا وڏا ٻچا الائي ڪهڙا ٻچا آهن منهنجا خبر ئي ناهي وري گهٽي آ هتي رستو آ خير آ جيڪو ٿيندو ڏسنداسي. ڏيو ته خبر ڪلهه مان ٻڌو آ جيڪو آ سو هي محمد علي وارا مال جيڪو آ سڄو فصل ۾ ڪڻڪ ۾ ڇڏي ٿا ڏين پيا معنيٰ توهان نٿا گهمو زمينن تي نه. وڏيرا اسان انهيء ڪري نٿا گهمون ته اسان جا توهان جي گاڏي ۾ تيل ناهي توهان ان جي ڪري نٿا گهمو توهان جي گاڏي. گهڻا آهن گهرن جا ڏسو ٿا پاڻ هاڻي. نه پوء اسان پگهار نٿا ڏيون توهان کي معنيٰ توهان کي اسان جمعدار رکيو آهي توهان پنهنجي گهرن جا ڪم ڪيو پوء اسان جو ڪم اسان جا مائي ڪرن اچي. نه نه توهان ناراض نه ٿيو اسان ٻئي سڀاڻي ٻئي ڏينهن ڳوٺ اسان پنهنجي زمين تي وينداسين استاد محمد علي وارا ٻيهر نه ايندا. بابا ڏس هاڻي ٻيهر جو ڪنهن جو مال آيو فصل ۾ نه. پوء مان ڳالهه اها ٿو ڪيان، توهان کان مان راکي کسيندومانو ۽ هن ڳوٺ مان به لڏائيندومانو ۽ اها منڇا به جمعدار به کسيندامانو ۽ جمعدار به توهان نه ٿيو نه بابا، ڇا جي لاء جمعدار ٿيو ٿا؟ توهان جو وڏو، توهان جو بابو مون سان عمر گذاريو، ها مون کي پارت ڪيو ته منهنجي ٻچن جو توکي پارت آ، مان وري ان جي جڳهه توهان کي جمعدار رکيو ته توهان وري منهنجي ٻچن کي ئي کاڌو خراب ڪندؤ ڇا ڀلا؟ ائين نه ٿيندو دلچسپ. ڳوٺ جو مولوي صاحب آيو اڄ. وعليڪم السلام وعليڪم السلام مولوي صاحب خوش آهيو سائين خير آ سائين خوش آهيو ويهو ويهو سائين ويهو ويهو ڳوٺ جو مولوي صاحب آ پيش امام آ توهان جي ڳوٺ جو ئي آ بهرحال الله خير ڪري الائي ڪيئن سائين ٻيو خير آ سائين خوش آهيو طبيعت صحيح آ ٻال ٻچڙا به خوش لڳا پيا اڄ ڀلا ڪيئن اسان جي اوطاق تي ڀلجي پيا آهيو ايندا ئي نه آهيو مولوي صاحب توهان ته اسان جي ڳوٺ ۾ معنيٰ ائين پنهنجي پڙهائي ۾ نمازن ۾ پورا ئي نه آهيو مثال الله جي توهان تي رحمت آ بهرحال اڄ ڪيئن تڪليف ڪيو اسان جي غريب خاني تي. تڪليف آئي ته توهان ڏي آيا. توکي تڪليف پڳي آ. ڪنهن جي مجال ٿي آ ڳوٺ ۾ جيڪو مولوي صاحب کي تڪليف ڏئي ٿو. ڀلا ڇا آهي ڪنهن خير ختم نه ٻڌايو آ ڇا؟ نه نه اها ڳالهه به ناهي. اڇا اها ناهي. اڇا ڪنهن جنازي تي نه ٻڌايو هوندو. نه نه اها ڳالهه به ناهي ننو خان. ها بس بس سمجهي وياسين. شادي ۾ معنيٰ توکي نڪاح تي نه گهرايو هوندو ٻئي مولوي صاحب کان نڪاح پڙهايو هوندو. نه نه ڪا ڳالهه به ناهي. اها به ڳالهه ناهي. ڪو مسئلو ئي ناهي. بابا ڪهڙي تڪليف آ ٻڌاء نه ٿورو. اڇا ته اهو ڳالهه آ. نه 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 مان تان هلو ٿورو مان مولوي صاحب سان ڳالهايان. صحيح آ ڀئي خيال هجيو ٺيڪ آ نه ها پاڻ صحيح آ پر چڱو جو ڳالهه ٻڌائي مان منشي جي سامهون نه ٻڌائيندو ڪر ڪرين پر جي ڀلو ڪئي ڪن ۾ ڳالهه ٻڌائي اهڙا ڳالهيون نه ڪبا آهن بهرحال تون دلجاء ڪر مان هاڻي ئي گهرايانس ٿو اهو ان جو ايڏو مجال آ. تون چڱو مڙس مولوي صاحب ٻچڙا ٻار پڙهائين سڄي ڳوٺ جا نماز پڙهائين ماڻهن کي نڪاح پڙهائين طلاقا ڏيوائين او منهنجو مطلب آ طلاقن کان ماڻهن کي بچائين ته تو انهن جو مجال ڪهڙو آ جو ائين ڪري مان. مولوي صاحب تون دلجاء ڪر مان هاڻي تنهنجو مسئلو هتي ئي حل ٿو ڪيان ان جو اهڙو مجال آ جو وري ڳوٺ مان لڏائي ڇڏيانس ٽپڙ جي مان ٿو چوان چڪي جو چڪي اونڌو ڪرائي ڇڏيانس ايترو معتبر آ ڇا محمد علي. تون دلجاء ڪر بابا تنهنجو عزت اسان جو عزت آ. هلو ها محمد علي بابا خير آ ٻيو خير آ ٻي خير کي ڇڏ خير نه آهي ته مان توڏي فون ڪيو آ بابا غلطي ڪهڙو ٿيو آ مانکي خبر آ توکان ڪهڙو غلطي ٿيو آ نه ٿيو آ تون هيئن ڪر جلدي ۾ پنجن منٽن ۾ منهنجي بنگلي تي پڄيس بس نه بابا اڌ ڪلاڪ ڇا جو ڇا مان تنهنجو نوڪر اڌ ڪلاڪ انتظار ڪيان ها ته پوء ٻار بيمار آهن اتي ويا ڊاڪٽر وٽ پوء ٻار وٺي تون هوڏي پڄائيندي وڃي گهر پوء ڏي ايندي هي تنهنجي ٻارن جو ئي ته مون ڪار منهنجو مطلب آهي تون اچ هيڏي جلدي اچ بابا ٻارن کي هتي ڇڏ تون هيڏي اچ بس ها هتو ٿيو پوء وڃ ها پوء گهر پڄائين ٺيڪ آ جلدي اچ دلجاء ڪر ملڪ صاحب مان اهڙو دم پٽيو ٿومانس هتي پاڻ ئي هاڻي ڏس ته ائين پير اگهاڙي پوندو مان وٽ چپل هٿ ۾ هوندس. هي اچي ويو هي نه. السلام عليڪم ڀوتار جهنڊو خان. وعليڪم السلام وعليڪم السلام. مولوي صاحب ڇا حال آ خوش آهيو. ويھ تون فيصلو مت ڏي نه تنهنجو حق ٿيندو نه توسان انصاف ٿيندو نه. پاڻ ائين ٿا چئون ته ٻيو ڇو ٻڌي ها توهان راء ڪيو منهنجا ٻچا هو هي به منهنجو معنيٰ ابو آ اسان جو وڏو آ نه. ها ته پوء عزت جو خيال توهان کي هجي ها ته توهان اهي ڪم نه ڪيو ها نه. نه ڳالهه ته ٻڌو ڙي. هي ڳوٺ سڄو ميان جي ڳوٺ ۾ ها ڪو ائين واقعو نه ٿيو آهي ڪڏهن اهڙو جيڪو معنيٰ نئون فيصلو مان وٽ آيو آهي معنيٰ توهان جي گهر جو مسئلو هن مولوي صاحب سان ٿيو آهي اهو پهريون واقعو آهي اسان اهو ٻڌا آهيون ته مرد معنيٰ مائي کي ڇيڙيو هن مرد مائي کي ڇيڙيو اڙي هي اسان پهريون دفعو ٻڌو آهي جيڪو آهي سو مولوي صاحب کي مائي ٿو ڇيڙي. هڪ فضيلت آ. هاڻي هي هن جو عمر آ عشق ڪرڻ جو. هاڻي عزت ۾ ئي ڏجانء. عزت وارو آهين نه. حق هن کي پنهنجو. اٺي جي اهو بيستي جو بدنامي جو حق. نه ٿيندو نه ٿيندو مان ٿو چوان نه ته سڄي ڳوٺ ۾ سڀاڻي مان اچي ڪري اعلان ڪري ماڻهو گهرائي اتي فيصلو ڪندومانء پوء تون خوش ٿيندين. نه سائين بس توهان جيڪو نڀايو اسان کي قبول آ. ته پوء پنهنجي جاء تي ٿي وڃي ڀلو آ نه. قبول آ بابا قبول آ. ڪن ڏي مڙس. تو تي قرض ٻرض آهي ڇا ڪنهن جو؟ گهڻا رکونس مڙئي 2-3 لک رکونس ته پوء جيئن تنهنجو قرض به لهي وڃي تنهنجي زندگي به سڄي عمر صحيح گذري. اسان جو قرض به آهي. تون به مرين ٿو صفا ها تنهنجي ڪري ته اچي ڪري ڪيس وڌو ٿي اهڙو نه ها ڦاسائي ڀلو ته ٿي ها مائي ويچاري کي الائي اها ائين تڪي پئي ٻين ڏي تون ها ٺيڪ آهي ٺيڪ آهي تنهنجو حق ٿا ڪيون بابا هاڻي ڳالهه ٻڌ. مولوي صاحب جي عزت جو تمام اسان کي خيال آهي، اسان جو وڏو آهي، اسان جا ٻار ٻچا پڙهائي ٿو ۽ پيچ امام آهي. هاڻي هونء ته معنيٰ ٻيو ڪو هجي ها ته وان اهڙو لٽيانس ها، اهڙو پريانس ها ۽ گهر به کسيانس ها، زمين به کسانس ها ۽ ڳوٺ مان به لڏائي ڇڏيانس ها. توکي ڳوٺ جي ويهڻ جي معافي ملي وئي، زمين جي به معافي ملي وئي، باقي ڳالهه اها آهي ته دراصل مولوي صاحب کي توهان کي جيڪو آهي سو 3 لک رپيا ڏيو. سائين ڇا ڪيان ڇا فيصلو؟ مان فيصلو نٿو ڪيان، مان ته توکي معنيٰ هڪڙو غلطي جو معنيٰ ننڍڙي غلطي جو جرمانو آهي. 3-4 ڏينهن مهلت ڏي، مان ٿورو وڇيرڙي ۽ جيڪو آهي سو ٻڪرڙي بيٺي هوندي کپائي ڪري مان توهان کي اچي پئسا تري تي ڏيندم. 3-4 ڏينهن ڇڏيونس پوء. ها اهو به صحيح آهي. ها تون به قرضن کي 2-3 ڏينهن بيهاري ڇڏ. ها قرض ڇو پٽيندو آهين مولوي صاحب، تون به ڀلي ايڏو کائيندو. ڇا ڪيون مجبور هل ٺيڪ آهي بس چپ ٺيڪ آهي بهرحال صحيح اسان جو پنهنجو ٿورو ڳالهه آهي. ها هاڻي ڳالهه اهو آهي تون هيئن ڪريس. هالي سڀاڻي ٻه ڍور کڻي وڃ ان کي تون وڪڻي ڪري لک روپيو سڀاڻي هن کي ڏي مولوي صاحب کي. پر پئسا ٻڌ سامهون ناهن ڏيڻا سرعام ناهن ڏيڻا. پئسا توکي مسجد ۾ اندر وڃي مصلي هيٺ رکڻا. ها جتي نماز پڙهائيندو آهي نه مولوي صاحب اتي مصلي جي هيٺان لک رکڻو آهي. ٻيو ڪو کڻي وڃي وري. اڙي بابا ڏس هاڻي ڀلا ماڻهن جي سامهون ڏيندين ته ماڻهو پڇندا نه ته هن کي ڇا جا ڏنئي. ڳاڙهو مصلو پيو آهي توهان جي مسجد ۾. ان جي هيٺان رکجان. چورائيندو آهي ڇا مصلا ڀلا اڙي رنگن جو خبر اٿئي. اڇا ها ٺيڪ آهي ٺيڪ آهي پکا نه لاهجانء مسجد جا ڪڏهن متان وري اهي ئي وڪڻي ڪري اتان ئي پئسا ڏينس. توهان جا ٻچا تو خبر ناهي. وري ٻيو ڍور وڪڻي وري ٻيو لک کڻي اچين وري اهو به اتي ئي رکيس. ٽئي ٽي قسطان ڪندي نه لک لک رپئي جا 3 لک رپيا آهن نه سائين. سائين 3 لکن ته مان هن کي ڪجهه وري ميڙ ٻيڙ کڻي ڪري بش ڪرائيندم سائين هاڻي. ها ته پوء ٺيڪ آهي اهو جيڪو توکي ڇڏي ته اهو هن جو مرضي آهي باقي مانجو جيڪو آهي سو 50,000 هاڻي ئي پڄائي. تنهنجو ڇا جو سائين. اڙي بدنامي جو بچاء ته مان سڄي ڳوٺ ۾ ڪيان فيصلو. ها سائين بلڪل نه نه. هيڏو سارو عزت جو مسئلو آ. ڏينداسين اڳ ۾ توکي ڏينداسين بلڪل. ائين ٺيڪ آ تون هاڻي هل. تون هل بس مان مولوي صاحب سان ٿورو ٻه لفظ ڳالهايان. وري ته توهان اهڙا ڪم نه ڪندؤ. هاڻي ته ٻيهر در کي تالو هڻندي پاڻ ئي بند ڪري ڇڏ نه. مولوي صاحب نماز تي وڃي ٿو ان سان اهڙي تادي سائين. ڀلو ڪيومانس 3 لک رکي ڏنامانء. ها 50,000 مان وٺندومانس 3 لک تون وٺيس. ميڙ کڻي چوي ته پوء کڻي 50,000 ڇڏجاسين. ڪهڙو تنهنجي ابي جا گهر ٿا اچن ها توکي به ته ائين ٿا ملن ها. ها ٻه ڀتر کاڌا ٿي اڃا مزو ورتو ٿي ها ٺيڪ آ پوء بهرحال تون به هل هاڻي. ٺيڪ آ ها ها اهڙا فيصلا ٻيا به هڏي. وري اهڙا ٻه ٽي گهر ٻيا به تاڙ ڪو اهڙو ٿئي قصو ماري کڻي اچ ٺيڪ آ ها هل هل هاڻي تون به هري پوندين مان سمجهان ٿو ها تون ته لسڪار به ڀتر هڻندين گهرن ۾ زوري زوري مان هن کي ڪڍندين ٻاهر. ها توکي ئي مزو اچي ويندو 3 لک ملئي ته پوء سڀاڻي زوري ماڻهن جي گهرن ۾ پاڻ ڀتر هڻندين زوري ماين کي کڄائيندين ها ها 3 لک ورتا ٿي مولوي صاحب مزو اچي ويندس چلو اسان کي چاهي بدنامي کان ته بچايوسيس به هليو محمد علي به اهڙو ڪم ته وڙ نه ڪندو ٻه تالا هڻندو گهر کي ٻيهر.